रहनुमा टीवी, हर तबके के लिए रहनुमाई सबके लिए। रहनुमा टीवी को सब्सक्राइब करने के बाद बेल आइकन पर क्लिक करना ना भूलें। अब मैं आप हजरात के सामने उस्तादुल कुर्रा कारिउल मुकरी जनाब कारी नज़ीर अहमद मालकी साहब को दावत दूंगा कि आप हजरात के सामने अपने पुरसोज आवाज़ में तिलावत कुरान पाक फरमाएं। कारी नज़ीर अहमद मालकी साहब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या वला मौलूद हुवा जाज़िन अन वालिदिही शैआ إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله
فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن
صدق اللہ العظیم۔ ماشاءاللہ یہ مسابقہ اور یہ پروگرام الحمدللہ ایک امتیازی حیثیت رکھتا ہے کہ جس میں حصہ لینے والے مدارس کے طلباء اور اساتذہ کرام موجود ہیں، لیکن مہمانان گرامی الحمدللہ ہمارے ملک کے قومی اسمبلی کے ممبران، صوبائی اسمبلی کے ممبران اور یوسی کے حضرات اور تمام معزز حضرات یہاں اس محفل میں، اس پروگرام میں انہوں نے شرکت کی ہے۔ اس سے معلوم ہوتا ہے کہ ان حضرات کو قرآن کریم کے ساتھ محبت الفت ہے اور مدارس کے ساتھ اور طلباء اور اساتذہ کے ساتھ محبت ہے۔ ہماری دعا ہے کہ اللہ جل شانہ ان تمام حضرات کو جزائے خیر عطا فرمائیں، اور ان سے ہماری درخواست ہے کہ یہ مدارس اور طلباء کی سرپرستی اسی طرح سے فرماتے رہیں تاکہ یہ پورے کے پورے ثواب میں شریک رہیں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔